بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألف با تا. Farhan Islamic Institute. Our services is Basic Qaida, memorization of Holy Quran, Tajweed rules, Namaz and Kalimas, Arabic language. تا جيم ألف با تا ثا جيم حا خا دال ذال را حاء خاء دال زال را زا سين شين صاد ضاد زا سين شين صاد ضاد طا زا عين غين فا طا ظا عين غين فا قاف كاف لام ميم نون قاف كاف لام ميم نون واو ها همزة يا واو ها همزة يا ألف با تا ثا جيم ألف
با تا ثا جيم حا خا دال ذال را حاء خاء دال زال را زا سين شين صاد ضاد زاء سين شين صاد ضاد طا زا عين غين فا طاء ظا عين غين فا قاف كاف لام ميم نون قاف كاف لام ميم نون واو ها همزة يا يا واو ها همزة يا يا ألف با تا ثا جيم ألف با تا ثا جيم حا خا دال ذال را حاء خاء دال زال را
زا سين شين صاد ضاد زا سين شين صاد ضاد طا زا عين غين فا طا ظا عين غين فا قاف كاف لام ميم نون قاف كاف لام ميم نون واو ها همزة يا يا واو ها همزة يا يا ألف با تا ثا جيم ألف با تا ثا جيم حا خا دال ذال را ها خا دال زال را زا سين شين صاد ضاد زا سين شين صاد ضاد طا زا عين
غين فا طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون قاف كاف لام ميم نون واو ها همزة يا واو هاء همزة يا ألف با تا ثا جيم ألف با تا ثا جيم حا خا دال ذال را حاء خاء دال زال را زا سين شين صاد ضاد زاء سين شين صاد ضاد طا زا عين غين فا طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون قاف كاف
मीम नून वाव हा हमजा या या वाव हा हमजा या या अलिफ बा ता सा जीम अलिफ बा ता सा जीम हा खा दाल दाल را हा खा दाल زال را زا سين شين صاد ضاد زا سين شين صاد ضاد طا زا عين غين فا طا ظا عين غين فا قاف كاف لام ميم نون قاف كاف لام ميم نون واو ها همزة يا يا واو ها همزة يا يا يا